السلام علیکم، ڈسکور پاکستان کے ساتھ عبدالغفار بہار۔ میں اس وقت موجود ہوں ریاست بہاولپور کی پرائیویٹ پہلی لائبریری، مبارک اردو لائبریری، جس میں ہزاروں کتابیں موجود ہیں، لیکن سوشل میڈیا کی وجہ سے آج کل کتاب دوستی کا جو سلسلہ ہے وہ کم ہوتا جا رہا ہے۔ ہمارے ساتھ وسیب کی بہت بڑی دانشور مصنفہ نخبہ لنگاہ صاحبہ ہمارے ساتھ موجود ہیں۔ ہم ان سے جانتے ہیں کہ آج کل جو صورتحال ہے، ایک طرف سوشل میڈیا ہے، دوسری طرف کتاب ہے، تو آپ کیا کہیں گی، کیا پیغام دیں گی؟ میں اے پیغام ݙیوݨا چاہساں کہ سرائیکی ہک، تہاکوں پتہ اتھاں شناخت دا ٻہوں وݙا ایشو ہے۔ اساں سرائیکی صوبے دی تحریک وچ انوالو ہیں تے جدوجہد کریندے پئے ہیں، لیکن جیڑھا اوں علاقے دا ادب ہوندے، او اوں علاقے دی شناخت دی، بلکہ ہک بیک بون ہوندے۔ تے او اوندی تاریخ کوں اسٹیبلش کریندے، ہک ڈاکیومنٹیشن، ہک مطلب سالڈ ایویڈنس ہوندے۔ بالکل۔ سرائیکی دی نہیں میں ڳالھ کرنا چاہندی خالی، مطلب کہ جیڑھیاں وی مارجنلائزڈ قوماں ہن، بالکل۔ ایتھنک گروپس ہن، انہاں واسطے انہاں دا ادب انہاں the back bone ہے۔ تقریباً ست اٹھ لوگ ہن انوالوڈ ایں پروجیکٹ which. تے ساݙا فوکس اے ہے کہ اساں جیڑھیاں پرائیویٹ لائبریریز ہن سرائیکی وسیب وچ، پرائیویٹ ونڄݨ دا ہک خاص ریزن ہے، او اے کہ اسٹیٹ لائبریریز یا یونیورسٹیز دی لائبریریز کوں اسٹیٹ سپورٹ ہوندی، جیویں، بالکل۔ ملتان پبلک لائبریری ہے یا بہاولپور پبلک لائبریری ہے، لیکن اے علاقہ ادبی لحاظ نال اتنا رچ ہے، تہاکوں پتہ ہے، ہک عام بندے کوں تساں ملو ٹردے پھردے، او آہدے جی میں رائٹر ہاں، میں کتاب پبلش کیتی، لوگاں نے سیلف پبلش کیتے اپݨے کم کوں۔ تے او اے ہک میرے واسطے بطور سرائیکی وی، بطور ریسرچر وی ہک ٻہوں انٹرسٹنگ، فیسینیٹنگ ڳالھ ہے کہ سرائیکی علاقے اچ، کیونکہ اوندی وجہ اے وی ہے کہ میں پنجاب دے لوگاں نال پنجاب اچ وی انٹریکٹ کرینی ہاں، انٹرنیشنلی وی کرینی ہاں، لیکن جتنی میں رچنس تے پیشن ادب واسطے سرائیکی وسیب اچ ݙٹھے، ایں واسطے نہیں میں پیا آہدی کہ میں آپ سرائیکی ہاں، بلکہ ایں واسطے آہدی پئی ہاں کہ اے حقیقت ہے کہ اتھاں اتنا ادب نال پیار ہے، رسپیکٹ ہے ادبی لوگاں دی۔ تے اوں حوالے نال اے میں سمجھدی ہاں، اے ایں ڳالھ دی جھلک ہے کہ سرائیکی وسیب وچ ادب کتنی اہمیت رکھیندے۔ تے ادب جیڑھلے میں آکھیا ساں، میں صرف نظم تے مطلب شعر و شاعری، صوفی کلام وغیرہ دی ڳالھ نہیں پئی کریندی۔ میرے خیال نال سرائیکی تاریخ تے جیڑھا کم تھئے، لوگاں نے کتاباں لکھین، یا سرائیکی صوبے دی جدوجہد تے، سرائیکی سیاسی نظریے تے، او ٻہوں اہم ہے۔ تے ایں پروجیکٹ the focus ہے، ایندا ٹائٹل ہے Archives of Saraiki Cultural and Political History۔ ہݨ تساں ݙیکھو، اے لائبریری جیڑھی ہے، اے وی ہک آرکائیو ہے۔ مطلب، ان جنرل ساݙے کول آرکائیو موجود ہن، لیکن میری کوشش اے ہے کہ اے دنیا کوں نہیں پتہ کہ مبارک لائبریری کتھاں ہے، جھنڈیر لائبریری کتھاں ہے، یا ایون لوگاں نے اپݨی پرائیویٹ کلیکشنز کوں لائبریری دی شکل ݙتی ہوئی، جیویں اسلم رسول پوری سائیں دی لائبریری ہے، تے ایون بیرسٹر تاج محمد لنگاہ صاحب دی لائبریری۔ اساں آپ، اے سارا ویژن اتھوں سٹارٹ تھئے۔